پدا کسان عمری ءَ 47 ءَ اے کارے اسٹارٹ کتا۔ پدا مختلف زبان ءَ سندھی، بلوچی، براہوئی، پشتو، سرائیکی او پارسی، اے مختلفیں زبان ءَ آئی ءَ ہارمونیکا کارمرز کتا و سوت ہم گوشتا۔ و ہمے وڑا شرپداراں آئی ءِ ہمراہی ءَ مئے یک جوانیں پروڈیوسرے یا کارمسترے ہم گوں ما ساڑی انت کہ آ ریڈیو پاکستان ءَ آئی ءِ ہزمت استاں و ساز زیمل ءِ حوالہ۔ تو واجہ راشد صاحب، وش اتکے مراگش ءَ۔ وعلیکم السلام واجہ زاہد دشتی، تئی باز باز منتاگ ایں۔ تو منا بے حیال کو، ہاں۔ بلے شوق کہ تو یاد ءَ کپتے۔ جی واجہ۔ اور ما رفیع بلوچ بھی ساڑی انت۔ جی، جی۔ سلیم بلوچ بھی ساڑی انت۔ ہاں۔ تو مئے سازندہ بھی مرچی ساڑی انت، دیوان باز زیبدار ڈولدار انت، مئے انجینئر بھی ساڑی انت۔ ہاں۔ ٹھیک ٹھاک ہے، برابر ہے نا؟ ہاں۔ سیٹ تو چون ہے بھائی؟ برابر ہے نا؟ سیٹ و ساٹ ہے نا؟ چونکہ ما گوشے دیوان کمکے بور مہ بی، دیما برو، رفیع ہم ٹیٹ اوشتاتا، سلیم بلوچ ہم ٹیٹ اوشتاتا، کمکے سرینگ ءِ خاطرا۔ ہاں۔ سلیم بھی چیزے نا، ادا اتنگ۔ گڈ نزدیکا بیا نا۔ جی۔ تو ما لوٹاں کہ دیوان بنداتا یک وشیں۔ ما واجہ راشد جان، تئی گپ مئے سازگر کہ نشتگاں۔ ہاں۔ منی یک پجارے کنے پدا تا واجہ جی، جی، بالکل، بالکل۔ جی شرپداراں، ہمے وڑا مئے مجلس توکا شیر احمد ہم ساڑی انت کہ ہارمونیم پلیئر میں۔ شیر احمد، ترا وتی مجلس ءَ خوش آمدید، وش اتکے، مہربانی۔ او ہمے وڑا اے مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ محمد رفیق کہ طبلہ نواز ہے، آ ہم ساڑی انت۔ محمد رفیق، وش اتکے، ما مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ راشد نوں گوں تو۔ جی ہاں، بالکل۔ ما بندات ءَ لوٹیں کہ یک وشیں جوانیں سازے دیوان تامدار بہ بیت۔ ہاں۔ اور چونکہ منی دستا ہے نا گندگا ایشیا، یکے ہارمونیم، ہمیشہ ہارمونی چک انت ایش، ہاں۔ ہارمونی کا بچہ۔ ہاں۔ ہمے وڑے نا؟ جی ہاں۔ ہاں؟ جی۔ بس کسانے آ دستے سرا جانے آئیا۔ ہاں۔ ایشی دپے سرا جانے۔ اور دیوان بندات ما لوٹاں کمکے مردمے جسم گرم بہ بی نا۔ تو چون ہے گڑا تیار ہے؟ تیار ہے۔ گڑا بسم اللہ کن باریں ایشیا۔ ایشیا جنے آئیا جنے؟ نہیں، ایشیا۔ ہاں، گڑا بیا، بیا۔ یہی بن کے میرا پروانہ آئے گا اکبر کا نا۔ ہمیں صحیح ہے واجہ۔ بس۔ صحیح جی، ہے۔ بسم اللہ۔ تو فرمائیں انشاءاللہ اللہ تعالیٰ پورا کرے گا۔ جی۔ واہ، زبردست۔ باز وش، باز وش۔ واہ، باز وش، باز زیبا۔ زبردست، زبردست۔ باز خوبصورت۔ بھائی تو انچو کو مردمے جانارا کیٹ گرم دات۔ ہاں۔ اور سازندانی خاص کر منتا گریں کہ آئی ہارمونیم وشیں وڑیا جت، واجہ طبلہ مثال نہیں آئی ہے۔ اور تو منا گوش کہ تو بلوچی ما اگاں بگوشاں سوال بکناں، جی، تو جی، جی۔ جواب دات کنے منا؟ جی، جی، ما بلوچی اردو ترا جواب۔ اردو جواب دے۔ بالکل۔ تو یہ استاد کئے انت؟ منی استاد، استاد نور احمد۔ نور احمد، ہم تو کوئٹہ نندوکے؟ جی ہاں، کوئٹہ اچھا۔ نندوکے۔ تو بھئی بوش کہ ترا چنچو وہد نے جنگا ہے تو اشیا؟ ما ہفت زبان۔ مطلب 7 سال بھی جنگا ہے تو؟ نہ، ہاں۔ 7 سال نہ، 30 سال ما اچھا، تقریباً۔ 30 سال جنگا ہے۔ جی، بھائی، 30 زبردست سال۔ مزن ایکسپیرینس ہے، 30 سال۔ منی کے لیے ایک مزن مدت ہے۔ جی ہاں، واجہ۔ اور چونکہ ساز و زیمل ما نامہ بگریں بلوچی آ، تو ساز و زیمل بلوچی چونکہ بازیں ساز ہستاں، چونکہ بلوچی تو کا دمبورگے، سروز جی، انت، جی۔ بینجو انت۔ تو اے بلوچی ءِ کوہنیں ساز بوتگ انت۔ اور مرچی بنا چونکہ ساز گارا ما گندگا ہاں تو مہلوکا ای ساز یل داتگ انت۔ خاصیں وڑے ما اے ساز ءَ چارگا ہوں کہ اے مرچی باندا گار انت۔ مثلاً آج کل لوگ نہیں بجاتے ہیں ان کو، نہیں، بھول یہ گئے۔ گار ہے، واجہ، یہ ساز آج کل نہیں بجا رہے ہیں۔ تقریباً مجھے سن 1974 سے میں گا رہا ہوں اس کو۔ سن 1974 سے میں اس کو بجاتا ہوں اور مختلف جگہوں میں پروگراموں میں میں نے بجایا ہے اس کو۔ اور اس کے بجانے والے میرے خیال میں بہت کم ہیں۔ بلوچستان میں تو میں نے نہیں دیکھا ہے، پہلے بجاتے تھے، عبداللہ بھائی تھے، فیض محمد بھائی تھے، ایک دو آدمی تھے، وہ بھی معلوم ہے ابھی کہاں ہیں۔ مطلب پورے پاکستان میں میں نے نہیں سنا ہے۔ میں اکثر اوقات بہت کوشش کرتا ہوں کہ اس کا مجھے کوئی ملے۔ ایک دو آدمی، ایک پشاور سے مجھے ملا تھا، ایک کراچی سے ملا تھا، وہ بجاتے تھے۔ مطلب بلوچستان میں میرے خیال میں میں نے نہیں دیکھا، ہوں گے، بالکل ہوں گے، مگر میں نے نہیں دیکھا۔ اچھا، ایسا کوئی شاگرد، کوئی ایسا آتے ہیں؟ جی، جی، میرے شاگرد ہیں، تین چار شاگرد ہیں، وہ آتے ہیں، میرے سے سیکھتے ہیں۔ اگر میں آنا چاہوں، جی، جی۔ بجانا چاہوں اس کو، آپ کی شاگردی میں۔ بالکل، میں ٹرائی کروں تھوڑا سا؟ ہاں، ٹرائی کریں۔ ہاں۔ بس یہ اس طرح بجائیں گے آپ، یہ بچے بھی اسی طرح بجاتے ہیں، عورتیں بھی، مرد بھی اسی طرح بجاتے ہیں، اسی طرح۔ بقایا ایسا ہے کہ اس کا پرفیکٹ بجانا جو ہے، وہ بہت عرصے کے بعد سمجھ میں آتا ہے، کم از کم 1-2 سال، 3 سال کے بعد۔ ارباب جان، فرمائش بھی مردمانی کہ بھئی شے گوشدارک۔ جی، جی، جی۔ مطلب مہلوک فرمائش کم۔ اس کا فرمائش کرنے والے بہت ہیں۔ اچھا۔ میرا وہاں اسٹوڈیو بھی ہے، سیون اسٹار اسٹوڈیو کے نام سے میرا وہاں اسٹوڈیو بھی ہے، اور ساتھ میں نے ایک اکیڈمی بھی بنائی ہے، وہاں پر ہارمونیم، طبلہ، ماؤتھ آرگن، رباب وغیرہ، یہ سکھاتے ہیں۔ مختلف استاد آتے ہیں، وہ سکھاتے ہیں، گٹار سکھاتے ہیں، مطلب ڈرم وغیرہ سکھاتے ہیں۔ میرا اپنا ایک اسٹوڈیو بھی ہے اور ایک کلب بھی ہے، اس میں یہ بجاتے بھی ہیں اور مختلف جگہوں سے لوگ آتے ہیں ادھر سیکھنے کے لیے۔ جی ہاں۔ تو کمے میں خبر کناں گلیں اشنوکاں، ما شمارا حال دیاں کہ مئے رنگ بولان پروگرام ہر پشنبے روچا 3 بج و 10 منٹا درائیں ملکا، درائیں صوبہ میں، دنیا ہر کنڈا کہ یک بلوچی ہستیں کہ آ گوشدارگ لوٹیت، آئی لنک است انت مئے، اور ریڈیو پاکستان ویب سائٹ ہم است انت، اودا شما مئے پروگرام لائیو جست کت کنے۔ اور اے وہدا چونکہ بلوچی ساز و زیمل بابتا ما ہبر کنگا انت، اور ما منتا گریں یک پدا وتی سازندہانی اور کہ نشتگ انت اے وہدا ساڑی انت، اور بلوچی یک سوتے ما لوٹاں کہ مئے گلیں اشنوک نشتگیں وہدا گوشدارگا انت، تو سوت ترا یاد انت بلوچی ءِ؟ کوئی بھی سانگ، گانا یاد ہے بلوچی کا؟ ہاں، بلوچی کا گانا میں آج کل ایک گانا شادیوں میں نازین بلوچان، نازین بلوچان، یہ تو لوگ گاتے ہیں۔ بسم اللہ کن، گڑا ہمے گانا کمے گوشداراں گلیں اشنوکاں، گڑا مئے مرچی فنکار اور منا اے گپ وشی انت کہ بلوچی آئی زبان نہ انت۔ بلوچی فنکار ہما انت کہ ہر زبان ءَ بزانت، یعنی کہ گوشی من براہوئی ہم جناں، پشتو ہم جننت اور بلوچی ہم جنت۔ تو اے یک آرٹسٹ یے، یک سنگر یے، یک مزنیں کوالٹی یے، یعنی کہ مزنیں شری یے کہ آ ہر زبان ءَ جت کت بکن۔ یک پروگرامے روتیں بوت کت کن، آئی توکا براہوئی بھی اشکنوک استاں، پشتو ہم اشکنوک استاں، بلوچی ہم استاں، اردو ہم استاں۔ تو ایشی توکا اے شری است انت کہ آ ہر زبان ءَ او مروچی راشد جان، مئے پدا پروگرام ءِ ترتیب ہمے وڑیں، یک بلوچی، براہوئی، پشتو، پدا اردو، ہمے مکس ایں، پرچہ کہ کاسی ارباب پدا درائیں زباناں جاں۔ ایسا ہے کہ زبانیں تو ہر جگہ بولی جاتی ہیں، وہاں پر کراچی میں آپ جائیں، میوزک کی کوئی زبان نہیں، یہ بھی گایا جاتا ہے۔ سندھی سنیں گے، آپ پشاور جائیں تو پشتو سنیں گے، سندھ جائیں تو وہاں سندھی سرائیکی سنیں گے آپ سے۔ میں سندھی، سرائیکی، پشتو، پنجابی، اردو، فارسی، تقریباً پاکستان کی جتنی بھی زبانیں ہیں، اس میں مطلب گا بھی سکتا ہوں اور محتاج بھی ہوں۔ نازینہ بلوچ نا جی، نازینہ بلوچ نا تو سوتے نام گے گلے شروع کانا، گڑا ما دعوت دیاں دیمترا کہ بیا بسم اللہ کن۔ ارباب نو تو شما تیار ہے واجہ؟ بالکل، گڑا بسم اللہ۔ جی۔ اے نازینہ بلوچانا دو راگوں میں گایا گیا ہے۔ ہاں۔ میں اس کو کنورٹ کرتا ہوں اپنے دوستوں سے۔ تھوڑی سی گزارش میں کروں گا کہ یہ پہاڑی راگ میں بھی گایا گیا ہے۔ میں نے اس کو تھوڑا اس کو چینج کر کے راگ سروٹ یا دیس کہیں، میں اسی میں تھوڑا اس کو تھوڑا چینج کیا ہے میں نے راگ دیس میں۔ جی۔ جی۔ نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ، نازینہ، نازینہ بلوچانا۔ واہ، زبردست، واہ۔ نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا۔ وہ کوہ تلارانا، او، وہ کوہ تلارانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، نازینہ بلوچانا، بلوچاں، بلوچاں، نازینہ بلوچاں، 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 نازینہ بلوچاں۔ سرسبز بلوچستان، واہ، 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 زبردست۔ سرسبز بلوچستان، شاداب بلوچستان، شاداب بلوچستان، شاداب بلوچستان، وت کوہ تلارانا۔ واہ۔ او، وت کوہ تلارانا، نازینہ بلوچانا، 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 نازینہ بلوچانا۔ واہ بھائی، واہ، باز زیبا، واہ، باز زیبا۔ واہ، جی شرفداراں، زبردست، انچو کہ زبردست۔ ارباب ءَ باز وشیں، پرچہ اے ہوں یک خوبصورتی ہے کہ آئی زبان پشتو ایں، بلے بلوچی ءَ گوشی، براہوئی ءَ گوشی، تو مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ راشد من بلوچی، آرا کم کے سازانی بارہ جست کناں کہ آئی چو راگانی نام گے نا، چو کہ میوزک ءِ توکا پورے میوزک کہ ہستیں، آئی توکا 10 ٹاٹ اَں۔ ٹھیک ہے نا؟ اور آ ٹاٹ ءِ توکا دا بے شمار راگ در کیت ایں۔ پدا ایگی سرکا اَنت، سپتک اَنت، سے سپتک اَنت ہارمونی ءِ توکا۔ استاد زاں زبردست ایں۔ تو استاد، تئی دوستریں راگ کجام ایں؟ سب سے آپ کا پسندیدہ راگ کون سا ہے؟ راگ تو ماشاءاللہ سارے اچھے راگ ہیں، پسندیدہ راگ ہیں۔ مطلب راگوں میں ایسا ہے کہ جس راگوں کے بھی وقت ہوتے ہیں، دن کا، رات راگ کا، مطلب کچھ راگ جو ہے 10 بجے سے شروع ہوتے ہیں، کوئی صبح سے۔ ابھی راگ بھیرو جو ہے وہ صبح اذان کے ساتھ شروع ہوتا ہے، اس کا ٹائمنگ جو ہے رات کو 12 بجے تک ہے۔ اسی طرح بھیروی راگ جو ہے وہ سدا بہار راگ ہے، آپ رات کو بھی گاؤ، دن کو بھی گاؤ، ہر وقت اس کو گا سکتے ہیں۔ آپ کا پسندیدہ راگ کون سا ہے؟ مجھے راگ سارے پسند ہیں۔ جو میں گا سکتا ہوں وہ مجھے پسند ہے۔ جس طرح ایک کو والدین کہتا ہے کہ میرے بچے سارے مجھے عزیز ہیں نا، تو فنکار کہتے ہیں، جتنے ساز ہیں، جتنے راگ ہیں، سب مجھے پسند ہیں۔ جی ہاں، ساز اور راگ سب کو پسند ہے۔ اچھا، ما چارا مرچی باندا نا کہ مردم اے پڑا نیا ساز ہے۔ جی۔ وہ کہتے ہیں کہ کیا رکھا ہے موسیقی میں؟ کیا رکھا ہے اس میں؟ موسیقی تو سرکار ایسا ہے کہ لوگ کہتے ہیں کہ روح کی غذا ہے۔ میں اس کو مطلب پوری کی پوری غذا سمجھتا ہوں۔ یہ روح کی غذا بھی ہے، ذہن کی غذا۔ جتنا بھی آپ دیکھو، اللہ کا نام تو بہت بڑا ہے۔ ہم مطلب اس کے بعد نماز پڑھتے ہیں، نماز کے بعد، ایک منٹ، ہاں۔ اگر ہم نماز بھی پڑھتے ہیں، اللہ کی ذات کے لیے پڑھتے ہیں۔ یہ جو ہے ہمارا وہ نہیں ہے، طریقہ نہیں ہے کہ ہم اس کو کسی چیز کے ساتھ کمپیئر کریں۔ یہ جو ہے صرف اور صرف ذہن اور دماغ کو فریش کرنے کے لیے، بس ہمارے یہی اس کو فریش کرتے ہیں۔ اچھا، جو ہمارا سامنے کیمرہ مین بیٹھا ہوا ہے، ہمارا سینئر دوست ہیں، براڈ کاسٹر ہیں، بڑے سینئر پروڈیوسر ہیں ہمارے، تو وہ بھی بہت ہی اچھے فنکار ہیں۔ ہاں، رفیع کاکڑ صاحب، میں جانتا ہوں۔ سنا ہے اس کو؟ بالکل سنا ہے صاحب، کاکڑ صاحب تو۔ اچھا، رفیع صاحب ءِ سر پدا چونے ناکو فیضک دوشنے لیلا و لیلا۔ جی، یہ فرمائشی ہم کو تھا کہ لیلا و لیلا تو ابھی باجا گوما بگوش گو، ہارمونیکا گوما۔ یاد انت؟ یاد ہے؟ لیلا و لیلا۔ لیلا و لیلا، صحیح ہے، ما کوشش کنگا، چلو۔ کوشش کنگا، انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک۔ ہاں، ما لوٹنت کہ ابھی محمد رفیع تی فرمائشا کہ ناکو فیضان تی فرمائش پدا ہما یہ گوشی۔ جی۔ زبردست، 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 زبردست۔ اشکنوکاں تئی وہدا ما ریڈیو پاکستان کوئٹہ گوں شما تران ءَ انت، وہدا پروگرام شنگ و تالانی پہ شمئے خاطرا رنگ بولان۔ اور رنگ بولان پروگرام ایف ایم 101 ءِ سرا ہم شما آئی ءَ اشکنگا ئے۔ اور ہر پشنبے روچا 3 بج و 10 منٹا پہ شمئے خاطرا ندر بیت۔ چونکہ مرچی مئے سازندہ ساڑی انت و ما بلوچی ساز و زیمل ءِ بابت ءَ ہبر کنگا ایں۔ تو بلوچی ساز و زیمل ءِ بازیں تہر است انت۔ اور مئے ریڈیو پاکستان کوئٹہ مزن مزنیں فنکار اتکگ انت۔ آ ناکو فیض محمد بہ بیت، آ مرید بلیدہ بہ بیت، آ عبدالستار بہ بیت، آ خدا مرزی شفیع بہ بیت، مزنیں یک کساسے اتکا سارا بہ بیت، ماہیگی بہ بیت۔ اے بلوچی زبان ءِ مزن مزنیں فنکار بوتگ انت۔ او آئی توکا مزن مزنیں سازندہ بوتگ انت، نرسر والا ہم بوتگ انت آئی توکا۔ اور آہاں بلوچی زبان ءِ توکا سوت، گانا، داستان اور ریڈیو پاکستان ما گوشاں کہ آ بنیاد بوتا، بنشت بوتا ساز زیمل ءِ۔ کہ پرچا کہ آ ٹیم ءَ دگہ میڈیا نہ بوتا۔ آ ٹیم ءَ بلوچستان ءِ توکا ایوکا بوتا ریڈیو۔ تو ریڈیو پاکستان ءَ ہما فنکار دیما آرتگ انت، ہما سازندہ دیما آرتگ انت و مرچی تاریخ ءِ توکا آغا مرچی یک مزنیں نامے ءِ وتواجہ آں۔ تو آئی ءِ پشتا الما ریڈیو پاکستان ءِ ادارہ بوتا۔ جی راشد جان، چونکہ ریڈیو ہسٹری بابت گپ جا ساز زیبل ءِ ورا، بلے مروچی دور ڈیجیٹل دور ہیں۔ جی۔ ایشاں ای سوتانی، ای سازانی دیما آرگ ءِ سخت ضرورت ہیں۔ پرچے مرچی دور ہر یک پوری دنیا چونکہ فیس بک ءِ پروگرام اش لگائیں، او ای ریکارڈنگ ءِ دیما آرگ ءِ ضرورت است ہیں، ای بابت چی کار شما جی کرگ؟ بالکل، ریکارڈنگ ءِ ضرورت بھی است ہیں، تو زاہد بلوچ ما گوشن کہ شان شما محفوظ بکنیت، یعنی کہ ٹوٹل کمپیوٹر ایر بنت۔ ہاں۔ پرچہ کہ ہما ٹائم با پدا شنگ و تالان با، پبلک ءَ سر بوتگا۔ ہاں۔ ہما ٹائم ٹیپ بوتگا۔ جی۔ ٹیپ باز کوہن بوتا یا ٹیپ سستگا۔ ہاں۔ کوہن بوتگا، ہراب بوتگا۔ بلے اے وہدا ٹوٹل تئی کمپیوٹر ءَ ساڑی انت۔ ہاں۔ و بلکہ مزید ایشان اگر پشکپتا، ایشان باید میں کمپیوٹر بکناں، شما دیما بیارا۔ چہ اندازہ چیچو کچو ساز گانا پہ سوت با؟ چونکہ بلوچی باز انت۔ اے باز انت، بلوچی کم از کم منی اندازہ ہیں۔ 15، 20 ہزار ایٹم چہ گیش انت بلوچی ءَ۔ ہمے سبب براہوئی ءَ، پشتو ءَ، یا اردو ءَ مزنیں لائبریری ءَ ریڈیو پاکستان ءَ۔ ہاں۔ اور دومی گپ کہ ریڈیو پاکستان ءَ ہما ایٹم کہ بوتگ انت، آ دگہ جاگہ نیست انت۔ نیست انت۔ ریڈیو پاکستان ءِ بندات ءَ کہ مردم اتکاں، سازندہ بوتگ انت، اے ایٹم ترا، اے گانا ترا دگہ جاگہ دست نہ کپنت۔ ہاں۔ ایوکا ریڈیو پاکستان ءَ۔ تو ریڈیو پاکستان ءَ اے اعزاز حاصل انت، اے پہر حاصل انت کہ آئی ءَ بلوچی بہ بیت، پشتو بہ بیت، یا اردو بہ بیت، یا براہوئی بہ بیت، یا ہزارگی بہ بیت۔ اور ریڈیو پاکستان ءَ ما گوشنت کہ ریڈیو پاکستان اولی ادارہ انت کہ آئی توکا پنچ زبان ءَ پروگرام بیت کوئٹہ ءِ توکا، یعنی کہ بلوچی، براہوئی، پشتو، ہزارگی اور اردو۔ اور دگہ اسٹیشن ءَ نا انچو پروگرام نہ بیت کہ ریڈیو پاکستان کوئٹہ بوان۔ جی، اس لوکاں چونکہ مہمان میں دیما انت۔ ایسا ہے ڈاکٹر صاحب کہ میں تو بہت زمانے سے جب ادھر سلیم جاوید صاحب گلوکار تھے پشتو کے، وہ گاتے تھے، فیض بلوچ یہاں سے، اور میں نے تو دیکھا نہیں ہے، بابا پیرنا خان صاحب ایک بہت بڑا نام ہے، اور پشتو کے اسی طرح چانہ استاد ہے، اور عید محمد علی جیسے انہوں نے گانے گائے، بروئی کے گانے، مجھے ایک گانا ابھی تک یاد ہے، جمر تفو کے اورا نہ توارے، واہ۔ مسکر و بلبل تینا توارے۔ چلو، یاد ہے آپ کو بھی؟ ہاں، مطلب میں اسی طرح اس کے وہ بول۔ نہیں، اپنے براہوئی کی بات۔ براہوئی گوش، کنا زندگانی ایک سوت ہستے، کنا زندگانی تو گوشتے تو جی ہاں، واجہ۔ تمہارا گوش کنا۔ تو ہمیں سوتا گڑا چیکا۔ صحیح۔ بلوچ براہوئی ہے۔ جی۔ سلیم بلوچ تو ساڑی ہے۔